बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबसे पहले तो मैं ये जिक्र कर दूं कि हमारा जो कौमी वतन पार्टी बनी और इसका जो यौम तासीस है वो 17 अक्टूबर 2012 है। उसमें ऐसे हालात पैदा हो गए थे कि एक तो मैं ये बताऊं कि हमारा जो लीडर है जनाब शेरपाव आफ्ताब अहमद खान शेरपाव साहब, जो हमारे बीडी रहबर हैं, वो यहाँ हमारे कौम में पतन में हमारे इलाके में ये मशहूर है कि ये ऐसा लीडर है कि ये बर वक्त फैसले करते हैं और जो भी फैसला किया है हालात और वाक़यात ने उसको दुरुस्त साबित किया है। तो यहाँ जो 2008 में और यहाँ पे जो नेशनलिस्ट पार्टियों की जो हुकूमत रही, खुसूसन अवामी नेशनल पार्टी का, तो यहाँ पर कौमी पॉलिटिक्स जो है उसको बड़ा धचका लगा था कि क्योंकि कौम परस्त सियासी जुमात ने जो हुकूमत की उससे अवाम मायूस हो गए थे बड़े, क्योंकि उन्होंने वो काम नहीं किए जो उन्होंने इलेक्शन के दौरान वादे किए थे कौम से। तो इन हालात को देखकर हमारे रहबर ने आफ्ताब अहमद खान शेरपाव साहब ने ये महसूस किया कि पख्तून एक तरफ अवामी नेशनल पार्टी की क़यादत की हुकूमत ने और दूसरा जो अफगानिस्तान में जो सूरत हाल थी उसके हवाले से पख्तूनों में बड़ी मायूसी और बेचैनी पाई जाती थी। तो उन्होंने सोचा और उन्होंने फैसला किया कि और कोई पार्टी और कोई ऐसी क़यादत नहीं है, तंजीम नहीं है कि पख्तूनों को जो मायूसी में मुब्तला हो चुके थे, जो बेचैनी बढ़ गई थी, कि इनको इन हालात से निकाला जाए। तो हमारे लीडर आफ्ताब अहमद खान शेरपाव ने बर वक्त फैसला किया कि अब हम अगर नेशनलिस्ट पॉलिटिक्स यहाँ पे न करें और अपनी कौम को ये न बता दें कि हमारा हदफ, हमारा प्रोग्राम, हमारा तरक्की किस तरह मुमकिन है, तो ये मज़ीद बेचैनी की तरफ बढ़ेंगे और हालात मज़ीद हमारे इलाके में खैबर पख्तूनख्वा में ख़राब हो जाएंगे और इससे पख्तूनों में मज़ीद मायूसी बढ़ेगी। तो इस हवाले से उन्होंने फैसला किया कि इन हालात से निकालने के लिए पख्तूनों को एक नई पार्टी की ज़रूरत है। तो उन्होंने पार्टी के अंदर भी जो उनकी साथ जो लीडरशिप थी उनके साथ मशावरत करके उन्होंने फैसला किया कि पख्तूनों को अब एक ऐसी नई पार्टी की ज़रूरत है जो कि इलाके में अमन भी लाए, तरक्की भी लाए और खुशहाली भी आए। तो इस हवाले से उन्होंने 17 अक्टूबर 2012 को कौमी वतन पार्टी की बुनियाद रख दी और अपने तमाम जो दोस्त थे, जो उनके वर्कर्स थे, जो उनके कारकुन थे, जो उनके साथ पार्टी में सियासत करते थे, उन सबको दावा देकर वतन कोर में पहला जलसा किया और उसी जलसे में उन्होंने एक पख्तूनों को एक नया पैगाम कौमी वतन पार्टी की शक्ल में दिया। तो इस हवाले से उसके बाद, क्योंकि ये एक नई जुमात थी, लेकिन आफ्ताब अहमद खान शेरपाव की मुदब्बिराना क़यादत ने और उसकी जो सोच फिक्र थी उस हवाले से, चूंकि इंतखाबात करीब थे, तो इंतखाबात में हिस्सा लिया और उसमें 10 नशस्तें हासिल करके एक यहाँ पे तीसरी बड़ी पार्टी हमारे खैबर पख्तूनख्वा में उन्होंने लोगों को, पख्तूनों को तीसरी बड़ी पार्टी की शक्ल में कौमी वतन पार्टी दी।
اور لوگوں کی اعتماد اس پہ اور بڑھا. لیکن چونکہ یہاں پہ جو اب سامنے آ چکا ہے، واضح ہو چکا ہے کہ ان کو جن لوگوں نے لائے تھے سیاست میں سلیکٹ کیا تھا تو انہوں نے اس کو چلانا تھا. تو اس حوالے سے پہلے ہم نے کوشش کی کہ چونکہ انہوں نے تحریک انصاف نے پی ٹی آئی نے یہاں پہ حکومت نہیں کی ہے، باقی جو لوگ ہیں وہ ہمیں معلوم ہے، تو اس حوالے سے ہم نے ان کے ساتھ اتحاد کو ترجیح دی. لیکن بعد میں پتہ چلا کہ انہوں نے ان کی جو اصول پرستی تھی وہ ہمیں نمایاں ہو گئی. کوئی اصول پرستی نہ تھی اور وہ بہانے ڈھونڈتے رہے، کیونکہ ان کے پاس انہوں نے وہ اکثریت حاصل کر لی تھی، کیونکہ جو احزاب ممبر تھے حکومت بنانے کے بعد وہ ان سے شامل ہو گئے. تو ہمارے لیے انہوں نے مشکلات کھڑی کی اور ہمارے ممبروں پہ کرپشن کے الزامات لگا کر ہمارے ممبروں کو نکالا. اس کے بعد ہمارے صوبائی قیادت جو تھی سکندر حیات خان شرپو، اس نے فیصلہ کیا پارٹی صوبائی کمیٹی بلا کے کہ بھئی یہ مسئلہ اس طرح نہیں ہے کہ ہمارے 2 وزیروں کو نکالے اور باقی ہم حکومت میں رہے. انہوں نے کوشش کی، اس سے ہماری مزید ہمیں مشکلات میں مبتلا کرنا تھا. تو اس حوالے سے سکندر خان جو اس وقت ہمارے صوبے میں سینئر وائس وزیر بھی تھے اور ہمارے چیئرمین بھی تھے صوبائی، انہوں نے پریس کانفرنس میں فیصلہ کیا اور ہم حکومت سے الگ ہو گئے. اس کے بعد ہم نے، ہمارے وزیروں نے عمران خان کی کرپشن جو ہمیں معلوم تھے اس کو بے نقاب کیا اور عدالتوں میں ان کے خلاف کیسز کیے. ان کو دیکھ کر پھر انہوں نے جرگہ بھیجا کہ ہمارے ساتھ دوبارہ وہ اتحاد کرے. تو بڑی سوچ و بچار کے بعد پارٹی نے ایک بار پھر فیصلہ کیا اور حکومت میں شامل ہو گئے. لیکن بہت جلدی ہی یہ اتحاد پھر ٹوٹا، کیونکہ قومی وطن پارٹی کی جو اہداف تھے پختونوں کی ترقی، اس کی خوشحالی اور امن لانے میں، تو وہ پی ٹی آئی والے اس میں مخلص نہیں تھے. تو اس حوالے سے ہمارے ان کے ساتھ ایک بار پھر راستے الگ ہو گئے. اس کے بعد انہوں نے یہ کوشش کی، ہمیں جو مصیبتیں پیش آئی کہ پی ٹی آئی کی حکومت نے ہمارے جو ممبرز تھے ان کو توڑنے کی کوشش شروع کی، اور کیونکہ ان کے پاس حکومت تھی تو وہ خاطر خواہ ہم ان کو نہ روک سکے اور پی ٹی آئی والے اسٹیبلشمنٹ کے ساتھ مل کر انہوں نے ہمارے 4 ممبروں کو توڑا اور بعد میں دوسرے الیکشن میں ان کو ٹکٹ بھی دی اور ان کو کامیاب بھی کرایا، اور اسی طرح سے ہمارے لیے مشکلات کھڑی کی اور ہمیں الیکشن سے دور رکھا گیا. یہ ان کی کوشش تھی اور آج تک ان کی یہ کوشش جاری ہے کہ قومی وطن پارٹی کی راستے کو روکے، لیکن وہ اس میں بری طرح ناکام ہے. آج کل ہمارے سرگرمیاں عروج پر ہیں. اب چونکہ 17 اکتوبر قریب ہے، ہماری پارٹی کی اس حوالے سے میٹنگیں ہوئی ہیں اور انشاءاللہ تعالی ہم بھرپور طریقے سے اپنی یوم تاسیس بھرپور طریقے سے منائیں گے. پہلے ہم ایک فنکشن کیا کرتے تھے، اب ہم نے فیصلہ کیا ہے 5 فنکشن کریں گے ڈویژن کی سطح پہ، اور ہم عوام خود محسوس کریں گے کہ قومی وطن پارٹی پچھلے سے زیادہ ترقی کر چکی ہے، زیادہ عوام جذب کر چکے ہیں اور ہمارے کارکنوں میں جو حوصلہ ہے وہ مزید بڑا ہے، اور انشاءاللہ تعالی ان فنکشن کے حوالے سے، اس یوم تاسیس کے حوالے سے یہ مزید بڑھے گی. د موږ لپاره دا د ډیر لوی د خوشاله مقام دی چې بل ورځ
17 اکتوبر را روان دي، ځکه چې 17 اکتوبر د قومي وطن پارټي د بنیاد ایښودو ورځ ده. دا په 17 اکتوبر 2012 کې زمونږ ملي مشر جناب آفتاب احمد خان شیرپو چې پښتنو ته کوم صورتحال مشکل صورتحال مخامخ شوی و، چې یو طرف ته په افغانستان کې اور بل و، جنګ و، جهاد و، دهشتګردي وه، دې طرف ته د قوم پرست عوامي نیشنل پارټي ګوند حکومت تېر شوی و، خلک د هغې نه مایوسه شوي وو. نو په داسې حالاتو کې د قوم د مایوسۍ لپاره زموږ مشر ملي مشر جناب آفتاب احمد خان شیرپو دا سوچ وکړو چې د مخنیوي لپاره د مایوسۍ لرې کولو لپاره یو داسې پارټي ضرورت دی چې په پښتنو کې شعور پیدا کړي، امن راولي، ورورولي پیدا کړي، ترقي راولي. نو د دې لپاره یو داسې پارټي ضرورت دی. نو هغې په 19 اکتوبر 2012 کې د قومي وطن پارټي بنیاد کېښو، چې نن په هغې کې موږ وینو چې هغه مخ په وړاندې روانه ده، او نن سبا چې کوم صورتحال دی د خلکو توجه قومي وطن پارټي ته راګرځېدلې ده، او هر سړی دا وایي چې ملي مشر جناب آفتاب احمد خان شیرپو واحد داسې یو لیډر دی په پښتنو کې، په دې سیمه کې، په دې وطن کې، چې هغه د ملک دننه او د ملک بهر دواړه مسلې چې دي دا حل کولی شي، دا توان لري، دا قوت لري، دا سوچ فکر لري چې دې ته ځواب ووایي او پښتانه چې دي د مشکلاتو نه راوباسي. ډېره مننه، شکریه.